نوڪر سرو. جي وڏيرا هروڀرو. فيصلو ته ان کان وٺڻ گهرجي. ان ته پاپن جي ٻيڙي ٻوڙي ڇڏي آ. واچوڙا، ٻيو ڪجهه اچي، پاپن جي ته صفا ڀينگ ڪري ڇڏي اٿئي. ۽ بس گنج ٿي ويو. هاڻ ٻڌاء ڇا ڪرڻو آ؟ بابا دانگي کڻي اچڻي آ. منهنجو ڪارو منهن ڪرڻو آ بابا. بابا نه، بابا نه چئو، ٿي نه پوين. ۽ ٻي ڳالهه ته تو جهڙي کٽل اولاد کان خدا بچائي. سمجهي يا نه سمجهي؟ ڇا سمجهي؟ کٽل مان ناهيان، کٽ ته اها حاجي لڪڻ آ، جنهن منهنجي پويان ويل مچائي ڇڏيو آ. هڪ نه ٻئي ڏينهن منهنجي گهر ۾ جهاتيون ويٺو پائي. تو جهڙو مڙس هوندو ته ان گهر ۾ ماڻهو جهاتيون نه پائيندا، باقي بانبڙا پائيندا، ها؟ اهو ڇا ٿو چئين مئا هڪ ڀينڊا؟ منهنجي باري ۾ گهٽ وڌ ٿو ڳالهائين. اڙي مئا تاڙيون هڻي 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 ڪنن تي تاريون چاڙهي ڇڏينديسانء. ابا، نوڪر سروء کان ڀل ٿي وئي آ، بخش ڪري ڇڏيس. حاجي لڪڻ ڏي نياپو ڪيو اٿم، باقي جيڏي مهل اچي. عزت سان اچڻ وارو پٽ ئي ناهي وڏيرا اهو. عزت سان اچڻ وارو نوڪر سرو. جي وڏيرا هروڀرو. تو لڪڻ کي وٺڻ لاء مائي عزت کي موڪليو آ ڇا؟ نه ڀوتار، پاڙي واري پپو کي موڪليو اٿمانس. اوئي انڌاريء جو پٽ واچوڙو ٿو چئي ته عزت سان اچڻ وارو پٽ ئي ناهي. ڀوتار، عزت جو مطلب آ ته احترام ۽ پيار محبت سان حاجي لڪڻو ڪونه ايندو. مطلب ته سونٽي هجي ساڻ گڏهه گوهي نه ڪري ائين نه؟ ها بابا بلڪل ائين. واچوڙا، ڏسون ٿا جيڪڏهن پپوء جي چوڻ تي آيو ته ٺيڪ آ نه ته گهر ۾ وجهي سزا ڏيندومانس. سمجهي يا نه سمجهي؟ ڇا سمجهي؟ ڪهڙي سزا ڏينديس وڏيرا؟ پاڻيء ۾ شهپر ٻوڙي چوپڙائيندومانس. ته رتي ته دادو. ڪهڙو؟ ڪهڙو سائين؟ ڪٿي جو سائين؟ ها؟ اڙي بابا هتي ماڻهن کي ته ڇا ڪتن ٻلن کي به هتي اچڻ جي اجازت آ. پر مون کي اهو ٻڌاء ته ڪير آهين؟ ڪٿان آيو آهين؟ ڇو آيو آهين؟ ڇا جي لاء آهين؟ ڪنهن ۾ ڪم اٿئي؟ ها؟ مان مولوي صاحب جو ملازم آهيان ۽ مون تي چيو ويو آهي هادي لتن جي تئي آ ته سڀاڻي فيصلي تي پيش ٿي. ڪهڙي خوشي ۾ هئين هتي حاضري ڀريا؟ حاضر ٿيا معنيٰ هادي لتن توهان آهيو؟ اڙي هن مهل تائين مون شناختي ڪارڊ ٺهرايو ئي ڪونهي نه ته بوٿ تي هڻايان ها ڇاپيان ها بوٿ تي ته مان واقعي حاجي لکپڻو هان. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.